سلام علیکم. و علیکم. کجا بودی بابا؟ به صحرا بودم بابا. کجا بخیر؟ شما میگم گندم آمه خورده بود. گندم خورده بودم. باستم برم به خونه خواهر تو. خب همین گوشتار مادر تو داد گفته که این گوشتار لندر ببر بده بره دخترم ببرک به خونه خواهر خو. خب ما ببرم. ها بابا ببرک. من سردل ندارم. بریا بگو معذرت دیگه. گوسفند ما امسال خیلی خورد بود. اینا هم همینطور 2 کیلویی میشه 2 کیلویی. همین توسانه به خود پخته کنه. بابا خوب بابا یا زور با میمونم میکنه با میایم دیگه. خب او که 100% بابا میایه. فقط اینا ببرک بده به دست خواهر خو. یعنی بگو که گوسفند ما امسال خورد بوده 18 کیلو 20 کیلو بیشتر نکرده. همین 2 کیلویی همین توسانه به خود پخته کنه خود به چاق. خب من میرم دیگه بابا. برو بس زودی بیای. خب نیه دیگه چیکار کنیم. اصلا امسال همیته بیکری شد بیپولی شد گوسفند همیته خورد شد دیگه. بازم الهی شکر کمی هسته. فقط دختر مانو دیگه چیکار کنیم مجبوریم قهمی بخور. رسم زمان کجایی دل بیار. سلام ماما کندل خیریت. چرا خوبی سلامت؟ چرا هستین خیریت؟ سیمارغ میگشم ماما کندل. امروز چیز کوشا با چی ما بافتاده به تاثیر مرغ شما. نه تا بکنی خب مرغ خروس ما. خب خودی کوشا با چی ما بافتاده به تاثیر شما. ما خود مادر شامت مرده داد غلمغال که نیه همون که پیدا کنه ماما کندل با به دست شامت یا به دست خود همون ری میکنی. ای تو گنسی گیچی ای چی میگی تو؟ نه چه کنیم ای تو واضح بگون که بفهمی. همین کوشا با چیمه بفهمیدی به پا خروس ما بوده. بفهمیدیم آخه همین کوشا کس با پا خروس میکنه. خود به پا خو کرده بی عقلی. کی با پا خو کرده؟ کی؟ کوشا؟ خروس. چری؟ بابا اصلا همی کوشا ما و خروس ما بافتاده به تاثیر شما. همونا رو بابا دست خود خویا به دست شامت ری کنیم. البته خروس خودی کوش زدی؟ نه پس چی رقم کوشا افتاده به تاثیر؟ کوشا آن همی انگار کنیم ما خروسیم. خب کوشا ما با پا منیه. خب همین که کوشا با چی ما به 2.5 ساعت خریده بیدم با پا خود که دست ما بیری شده ما رد شده میبرده بیدم میبرده بالا پوخاش ما بالا پوخا گفت پاک دبا به تاثیر مدر شامت بیا ما خودم غلمغال که برو که اینجا نیه. آخه هم خروس هم کوش با پا خو میکنه. حالا ما شما خداجان و من بشنیه مگرم ببرم شما رو به دکتر عقل حساب. ای که تو خیلی عقل داری. نه شما یک عقل بابا بله شما بله مثلا خو میگه به شما مدر شامت. تو خود مدر شامت جنجال کردی؟ نه خوب بگو تو مرغ مار بدی کوشا مار بدی میگه برو بابا میگه اینجا دست را مرغ فروشیه. راست میگه دیگه. راست میگه زن یا مثل خودیو. اصلا ایتون 24 ساعت گپایی میزه که اصلا بام گپ تو کس نمیکنه. شما کمه کوشا و پا خروس بوده. رای کنه به دست بچه خواهیم خود شما بیارین. خیلی خوب اگه بودک چشم ما باز به دست بچه خورهی میکنیم. هسته بابا 1000 نفر شاهده شهادت میدم. چی شهادت میدم؟ شهادت میدم که مرغ خودی کوشا بچی من خود بچه کوشا بچی که لگ اولی بوم افتاده به تاثیر شما. اگه ندیم از گوشت خرگوش هم به شما حرام‌تره. گوشت خرگوش که حلاله. چی تو هم از اون سر خودتونه؟ ای مرغ تو هم از اون سر خودتونه. اما کندل دل شما لد مایه. برو باز گهی میکنم اگه بود. با کجا کوشا بچی من دیرو خریدیم اینا رو به پا خود کردی؟ ها؟ صحبت کن تو میگم آخی. برو مرد صحبت کن کوشا بچی من با کجا میگیری تو؟ صحبت کن که پاره میشه اینا.
که تو سلت میکنم ولی سبب سایم دیدم بخور چه کار کنم رشته کنم ولی غم مرغی غم کشایه خاله سلام علیکم خاله جان و علیکم کینی خاله خاله جان ما گله کن همین کوشا ما بیامده و دست را شما ما کوشا ما بی زحمت کوشا با چی بدم اونا بیارین خاله تو سرگیجی کوشا شما سرامو چه کار میکنه بله کوشا شما سرامو چه کار میکنه خاله جان مرغ ما مرغ سعی کنید ها چی بگم خاله جان سعی کنیم همین خروس ما بیامده و دست را شما کوشا با چی دیگه ما کوشا با چی خور خریدم 2.5 ساعت کوشا با چی با پا مرغ ما هم کوشا خود مرغ ما بیاریم تو خاله چی میگی مرغ کاش به پاخو میکنه تو بیای گپ ایله بیله میزنی خاله ایله بیله چیه شما خب ایله بیله دیگه مرغ خروس ما به سرا شما نامده خروس به کاش به پاخو میکنه تو پیش خود بیا میدی که پا میزنی شما همین مرغ سعی کنی ولی همین حالا جو تو برو ما وقت ندارم من رخشویی دارم برو مادر خواهر کس اصره کوبی امرسی کنه من فرصت ندارم که برات مرغ بگردم برات عجیب بگردم رفتم اونجا که به تلگان کدیستی حالا جان ما مال غم مرغ میگم کوشا و چی من لنگا و چی من لیست که زمستونه خونو که اونا رو ما براتون به 2.5 ساعت بخرید و ما بیارم مرغ را میخوریم کوشا را میخوریم حالا جوالی که معلوم نیه باشه که سعی کنم اگه هر جا رفته باشه به درس شامات به چی بیام به درس ری میکنم بابا خاله مال پوخا و رگ را چیشو برا به تاثیر شما به کل دوست دور ملایی برو برات کار که برو گپ مفنازی سعی که تو Ani gillak. Tiz bia gillak. بیاردی Ani biardum. میگم همین طور نمیگم تو مرغی Boga. همین یک تا گوشی به تو بزنم کم یک تا گوشی Düşme. Çerbezin. نه میگم زلو مرغ میگم من تو Bata güç morg bey bezini. تو که شما بچه من بپاخو کردی Besiz sergi gillak. Çeri tu köşer bapa morg kerdی. روده تویده ای که شما بچه من با پای ازی کردم خود بپاخو کرده با چپم با پای کردی هر کار میکنم بیرون نمیشه پایو. ای خود بپاخو کرده تو شرم عیانه داری چون نمیفهمی که شما بچه با 2.5 ساعت خریدم ولی تو بپاخو کردی میری و چکر میگینی که مردم ببینه که خلاص کش داره یا پاخو کرده. کی؟ مرغ. تو هم مثل که نشه ای گillak. چری بیمیدی در سرم خودی مدر مقال کردی. راست میگم خود مادر تو سه کو گillak گرفتی. بتا خونه رفتی و 1 ساعت کامل برات میگشتم. بیلا بوی لنگ مرغ میده کاش که بیرون نمیکرده پای میگدیش نکردگان را میره. چطور مقبوله ده که را میره خود از کشو. بله باید چاش تا اشکانه داریم تیر بشی کنی. چیکار گillak؟ شما چی می؟ کوشا با چی من ندیدی کرمی چا سفیدی بیدن کوشو؟ ها نه. چری؟ گم شده. مرغ ما ندیدی مرغ شمارم ندیدم نه. کوشا هم ندیدی کوشارم ندید. همه خلاص ما بگرفته کوشا با چی من بگرفته با پا خو کرده خب. اصلا بیری شده این اگه بگیرم اصلا خو بالا میکنم میزنم به تاجو که مثل مرغ وری و کک زنه کوشا و چی طور به پا خو کده؟ نه پا کوشا مادر طور به پا خو کرده ها دیگه کوشا زدن خود بفن گillak. تو چه میگه ما به تو میگم
نه نه برو همین تو بپل بکن پیدا کنی با نه تا جمعه تا خودی چکار خودی مثل لبلبی و سرخ شده مرغ با تا جوا چکار میکنه بابا از سره بیری شده همین تو خوب گیش کرد بیا کوشان بیار بر قبلستونی رفتی مرغ خروس تور گیر بکنم سعی کچ خروس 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 چیکاره گیلا؟ دلیل اشتن جانجر خیلی کیا راستی جانجر راستی گردن تو بند باشه کوشا بچی من ندیدی کرمی سفید چی شماره نیمه تو سرغی تو کله تو گانسه تو چی میگی؟ ما کوشا بچه تو موسم چکار کنم؟ من نمیگم تو بجندی تو میگی کوشا بچه من ندیدی فقط میگی ما کوشا بچه تو سرا ما بوده یعنی میگم مرغ من ندیدی خروس ما ندیدی خروس سرخه تو چی میگی؟ یک دم خروس میگی یک دم کوشار میگی کدوم یک گم شده حاله؟ بابا کوشا خروس رو با پاخو کرده فهمیدی؟ وارستی که به خدا تو سرغی عقل تو نمیکشه کوشا خروس کی واسه با پاخو کنه؟ یادانم من باشه کوشا خروس رو با پاخو کرده کی واسه با پاخو کنه؟ کوشا خروس مار با پاخو کرده تو چی میگی؟ گپ زده رو کوشا خروس مار کی واسه خروس هم کوش داره؟ کوشا خروس مار با پاخو کرده خروس کنه میگو ندیدی خروس ما و کوشا از حال که تا دیگه سلامی وقت نگی گپ به طور کسی نمیفهمه تو میگی کوشا خروس مار با پاخو کرده تو گپا میزنی که همین کوشا بچیمه کش نداره خوب خروس ما نداری خروسی داریم خب کوشا بچیمه خروس با پاخو کرده برو گیلک با مادر خب بگو تو به پیش یک دکتر عقل اعصاب بیتری ببره این دکتر به درد تو نفهمیده برو رو خوب بگردو دیرو براتون گفتم میفهمم این دکتر به درد تو نفهمید دکتر بره که لااقل اگر دیونه نی دیونه تر شی دکتر سای گفتن که تو اصلا تچک رخصتی بیتر میشی یک دکتر پیدا کن بخیر همین پوری عقل کمال هم داری که به میرا میری همو هم هیچ چیشه